اینو نرینہ نا، نرینہ تے خنیرہ مچہ پدی ءُ، انتئے نم تعداد ٹی زیادہ مسنرے لمہ ایڑ، اے مچہ مچہ ننگی ءُ پدی تینے بٹینو۔ سما اوفتان ہرفیو، دم درینگانورے انت؟ نرینہ غاک نم دم درینگانورے، اینو نیاڑیک بسنو نما حوصلہ افزائی کی۔ 28 تاریخ آ کہ نن وڈھ آن روانہ مسن، 24 تاریخ آ دا فیصلہ ءِ کرین کہ داڑے اسہ لانگ مارچ اس کروئی ءِ ننے۔ ہمو نیاڑی تا کاٹم آ شاغوک آ ہمو گد، ہمو مسڑ تا ایڑ تا کاٹم آ شاغوک آ ہمو گد کہ اوفتا نن تینے وارث سمجھنہ۔ ہندا گڑا کہ اوکا پیش تمان کہ دنیا ءِ دا گڑا نشان تین، ریاست، حکومت، ریاستی ادارہ تے کہ دہن لاوارث بلوچستان نا نیاڑیک افس۔ نن نرینہ غاک کہ وڈھ آن راہی مسن، کسری، خضدار، سوراب، قلات، مستونگ، پدا 14 دے کہ نن داڑے تولوک ان۔ نم گودیک، نم ایڑ لماک تینا دا موجودگی ءِ، اینو نا داڑے دا نما مچی و کسری نما کہ ارے دوتی بڑزا کننگ و ننکی دعا کننگ، نم بھی دا گڑا ءِ ثابت کریرے کہ نن نرینہ غاک بھی لاوارث افن۔ اینو نا دا مچی ٹی انجمن تاجران آتا وفد اس بسس، رحیم کاکڑ صاحب، ننا بلوچ زبان و براہوئی زبان نا تاریخ دان اس، مصنف اس، ڈاکٹر سلیم کرد بھی اینو داڑے موجود ءِ۔ کہ اوفک کل ءِ کہ ارے تینا کنڈان، سنگت آتا کنڈا کہ ارے اینو نا دا مجلس ٹی بخیر اٹ پاوہ۔ ہندا 14 دے نا دا مجلس آتیٹی مختلف سیاسی پارٹی نا بندغ داڑے بسنو ننے، مختلف علاقہ آتان، قبیلہ آتان مخلوق داڑے بسنو، نن تو نم تو کہ ارے یکجہتی کرینو۔ ننا نما ہمو موقف نا کہ ارے تائید ءِ کرینو و ننا نما موقف نا حمایت ءِ کرینو۔ نن ہرا ہمو موقف ءِ، ہرا مطالبہ ءِ تخاسن، اقتدار نا رد اٹ کانہ۔ و دا گڑا کہ اوفتا نن نا توغ کہ ارے حرام مننگ ٹی ءُ کہ نن اوفتا اقتدار نا رند اٹ ہننگ ٹی ءُ۔ اوفتے تینا اقتدار ہنداخہ دوست ءِ، اوفتے تینا حکومت ہنداخہ دوست ءِ، لیکن اوڑان 100 وار زیادہ کہ ارے ننے تینا عزت، تینا غیرت، تینا چنا پٹی آتا ہمو گد دوست ءِ۔ اقتدار بھاز بندغ آتے ملانے داڑے۔ وزیر مسنو، وزیر اعلیٰ مسنو، گورنر مسنو، وفاقی وزیر مسنو۔ اوفتے کس اسہ نرخ ئنا ٹکا نا بہا اٹ کہ ارے اوفتے ہرفپک۔ اگہ اوفتے کس اس وزیر اس کرینے، کس اس وزیر اعلیٰ اس مسنے، کس اس گورنر اس مسنے یا وفاقی وزیر اس مسنے، او ہندا لنگڑ پھڈ، نت شپاد، ہر رنگوکا پچ آتا، ہمو مخلوق آتا ووٹ آتا بدولت کہ ارے او ممبر منتخب مسنو، او ممبر آتا وجہ اٹ کہ ارے او وزیر منتخب مسنو۔ نم اسہ گڑاس خنانورے، داڑے مختلف پارٹیک بسنو ننا دا دھرنا تیٹی شامل مننگ کن۔ ہرا ارا پارٹیک برسر اقتدار ءُ، او داڑے ننے نمے آ پاش کتوس۔ ہرا نیاڑیک کہ پابند سلاسل مسنو، قید مسنو، اوفتے کہ ارے اسہ مذمتی ءُ بیان اس بھی جاری کتوس۔ انتئے کہ او اگر بیان نن تو اظہار یکجہتی کیرہ، نن تو ہمدردی کیرہ، ننا حمایت نا اعلان ءِ کیرہ، اوفتا کرسی کائک، اوفتا وزارت کارہ۔ داسہ نم تینٹ سوچ کبو کہ ہر بندغ ءِ یا ہر پارٹی ءِ ننا نما عزت آن زیادہ تینا وزارت دوست مرے۔ ہرا پارٹی ٹی کہ ارے ننا مون گڈری آتا کاٹم آ شاغوک آ ہمو گدان کہ ارے او اسہ گری آ وزارت اودے دوست مرے، گڑا او ننا نما کاریم ٹی برو۔ ہندا پارٹیک داڑے مرکزی تے کہ ارے حکومت کرینو، صوبہ تیٹی کہ ارے حکومت کرینو، انتس رسینگانے ننے؟ اینو داڑے ہمو لمہ کہ اونا مار اس، ورنا ءُ مار اس کہ ارے 10 سال آن گم ءِ، اودے دا اجازت مف کہ اوڑکن خڑینک بٹنگ کے۔ اسٹ اینو ہمو ایڑ ءِ کہ 4 سال، 5 سال آن اونا ایلم گم ءِ، اودے دا اجازت مف کہ اوڑکی ہوغے، اوڑکی چیغانٹ خلے یا اوڑکی فریاد کے۔ اینو ننا نما قصور انتے کہ 14 دے آ داڑسکان ننے تورینو؟ نن یلغار کننگ کہ ہنپنہ، نن لٹ پلنگ کہ ہنپنہ، نن بلوچستان نا خزانہ ءِ لٹنگ کہ ہنپنہ، نن سرکار و بلوچستان نا وفاقی حکومت نا تخوک آ بجٹ ءِ لٹنگ کہ ہنپنہ۔ نن تینا نیاڑیک کہ ہمو پابند سلاسل ءُ قید ءُ، اوفتا باعزت رہائی ءِ خواہنگ ٹی اُن۔ اونا بدلہ ٹی اسہ ٹیپوس اوکا بش کیرہ ٹوار اس کے، اسہ کچک اس اوکا بش کیرہ ٹوار اس کے نن۔ ہموفتا ہرا بھلا لیڈر آک اریر، ارے نمے ٹی جغر اس، ببو ہندا جاہ ٹی نن ہرا دے آ ہنان، ہندا جاہ ٹی، ہندن میدان ٹی نم ببو جلسہ اس کبو، اوڑا مننہ نمے۔ زرداری ءِ سندھ ئنا سودا ءِ کننگ نا نتیجہ ٹی کہ ارے، لرزی و ہچ اس ہلکنے تہ۔ منٹ آک پارے تہ ملیریا مسنے تہ، منٹ پائے کورونا مسنے تہ، منٹ آک پائے تہ ڈینگو مسنے تہ۔ ہا، اودے لغوری آ ہچ ہلکنے۔ انتئے ووٹ چوکا تہ سندھ ئنا مخلوق ءِ۔ کرسی آ تولوک اوفک کہ ارے، او فوجی آ جنرل آکو۔ داسہ حیران ءِ کہ ہمو کینال آتا حمایت ءِ کیک، سندھ ئنا مخلوق کہ ارے، جمالو جمالو کرسہ کاٹم آتا کہ ارے پنجہ خلیرہ۔ اگہ اونا مخالفت ءِ کیک، جنرل آک کہ ارے تینا بوٹ it کہ ارے خلے خلے ساہ تے کشیرہ۔ ہندا خاطر تینے بستر آ بٹینے کہ ای بیمار اٹ، سرنگ کپرہ۔ نم ننا نرینہ تینا جاگہ ببو، ننا نیاڑی تا مقابلہ کبو، گڑا نمے مننگ۔ نم ننا دا معصوم انگا دا تولوکا چنا تا مقابلہ ءِ انشاءاللہ تعالی کننگ کروفیر۔ نما بھٹو بھی کھسکنے اقتدار کی، نما نسل آک کھسکنو اقتدار کی، نن کھسکنن تینا ڈیہہ کی، تینا سرزمین کی، تینا وطن کی و تینا بلوچستان کی۔ دا فرق ءِ ننے ٹی و نمے ٹی۔ نم قید مسنرے دزی تے کی، نم قید مسنرے پاکستان نا خزانہ ءِ لٹنگ کی۔ نن قید مسنن تینا شہید آتیا کہ ارے کفن آتی و شہید آتا لاش آتی کہ ارے کوپہ تننگ آ۔ نم قید مسنرے، نم سزا ملانے نمے، نمے کوڑا خلکنو، وطن کی کوڑا خلتنو نمے۔ نمے دروغ کی انتے نم نعرہ تسنرے، روٹی، کپڑا اور مکان، ہرا روٹی تسنرے مخلوق۔ روٹی نا بدلہ نم مخلوق ءِ کننگ کی سم تسنرے۔ مکان نا بدلہ کہ ارے ننا گدان تے ہشانورے۔ پچ ئنا بدلہ کہ ارے ننا مخلوق ءِ نم کفن تسنورے۔ ہندادے نما روٹی اور کپڑا اور مکان۔ ہندا نعرہ اٹ کہ ارے نم لکا کہ داسکان بھی پارے جی او بھٹو۔ جی اے بھٹو، ہمو بھٹو کہ ننے گور بے گور و کفن تس، ہمو بھٹو کہ 973 ٹی ننا بھلاتی کماشاتی کہ ارے حیدرآباد، سکھر و ملتان نا جیل آتے ٹی تخا۔ ہمو بھٹو کہ جھالاوان، سراوان و مری بگٹی علاقہ ٹی کہ ارے نرینہ تے شہید کرفیر و نیاڑی تا کہ ارے، نیاڑی تے کہ ارے ننا سندھ ئنا و پنجاب نا مارکیٹ ٹی ہنار منڈی ٹی بہا کریر۔ ہمودے نم پارے بھٹو جی اے مرے۔ او بھٹو تو ہنا، داسہ اونا کہ ارے ڈپلیکیٹ کاپیک جوڑو، اونا دو نمبر آ کہ ارے کاپیک جوڑو، او ننے نمے انت شرم آ۔ ہندا احتجاج نا وجہ اٹ ہر دور مسنے پیپلز پارٹی نا، ننا مخلوق نا دتر نا چھٹ یا اونا مون اٹو یا اونا دوک کہ ارے ننا مخلوق نا دتر آن کہ ارے خیسنو۔ اینو نا دے آ، اینو کہ نن نم تو اڑے مخاطب ان، ارا دے مست وڈھ ٹی کہ ارے فائرنگ کننگا، چار تا کہ ارے تینا گم مروکا مار تا فوٹوکو، اوفتا تصویرکو، اسہ ایڑ ئنا دوٹی کہ ارے ہمو ایلم کہ 10 سال آن گم ءِ، اونا تصویرکو، لیکن ہمو جوش و جذبہ ٹی کہ ارے اینو بسنے داڑے دا جلسہ ٹی، دا مچی ٹی نن تو اوار موجود ءِ۔ نما اقتدار گوئنگک، نم ملک ءِ یلہ کیرہ کارے۔ اوفتان اقتدار کہ پھلنگ مریک، یا دبئی ٹی کارہ جپ کیرہ یا لندن ٹی کارہ جپ کیرہ۔ دا نیاڑی تا چناک گم ءُ۔ دانا کس ئنا مار اس گم ءِ، کس ئنا ایلم اس گم ءِ۔ اینو دس بسنو ہموفتا پٹنگ کی۔ فریاد کیرہ ننے کہ نم نن تو مدد کبو، فریاد کیرہ نن حکومت ءِ کہ دافتا اگہ گناہ اس ارے دافتے عدالت ٹی پیش کبو، لیکن نا، سرکار تینا ہمو زوراوری ٹی ارے قائم ءِ۔ اینو لماک نم داڑے موجود ارے، نہ کہ صرف نم نن کی دعا کبو، اینو اگہ زندہ ارین دا سرکار نا ظلم و زیادتی نما دعا کرے ننے بچفینو۔ و ہندا امید ءِ تخوہ، نہ کہ صرف نن کی زندہ مننگ کی دعا کرورے، ننا زندگی کی دعا کرورے، لیکن دعا کرے کہ ننے خداوند تعالیٰ عزت نا موت اس تے۔ خداوند تعالیٰ ننے نما مونا شرمندہ کپ۔ خداوند تعالیٰ ننے نما حق آتا و نما جہد، نما مخلوق نا ہمو ہوغنگ و پٹنگ نا کہ ارے مونی ننے دے و نما گداتا و نما ننگ و ناموس نا کہ ارے ننے وارث جوڑ مننگ نا کہ ارے صلاحیت تے۔ نما بھاز منت وار it. ہندا دعا ٹی ننے یات تخرے و ہندا امید ءِ تخوہ دا جہد ٹی ہندن کہ شانہ بشانہ نرینہ نن تو اوارو، دا بروکا دے آ ہندا نیاڑیک، ننا ورناک، نہ کہ صرف ننا کماش آک نمے آن نفرت کننگ ٹی ءُ، بلکہ نما دا سلوک نا وجہ اٹ نما ظلم